الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. عاقلون. هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون. او کسی که ریا خود تعالی ده تینا کشتن، ریا خود تعالی ده و تینا کشتن او نمرینه او ساغن لبله هون نت فرقاوه دنه هون نت شعوراوه دنه خود تعالی وی شکلی بیجن. وقتی گو مولد نره مود نره گو حیات او گو ریا خود ده، یعنی چونکی او کسی گو ریا خود تعالی ده تینا کشتن ساغن نمرینه، یعنی علتا و ساغبین ریا خوده. انسانی گو بخوازن ساغ بمینن، انسانی گو بخوازن حیاتکی بر دائمی بمشینن، او حیات اوت ریا او حیات ریا خوده. اگر ام ریا خود تعالی ده حیات خو بمشینن، او حیات وجمر باقی بمینن، منن تیده نینه، بلکی مهو بکشتن، بلکی مهو به یعنی بمره بکوه بن عرضه ده بکوه قبره ده، اما حقیقت ده مو نامره او حیات باقی دمینه. ریا خود تعالی سر وی دنیای سر نیوا ملت ما و مملکت ما ده ریا حیات. وقت ملت ریا خود دور بکوه مرن هنگه چه دبه. وقت انسان ریا خود دور بکوه مرنا را اصلی او اصله. وقت انسان ریا خود و پیغمبر وی دور بکوه او هنگه مدگاره بشه او ملت او مملکت او انسان مرینه. اگر ام بخوازن ساخی هبه و چاقی گرک چه شخص به چه ملت به چه مملکت به گرک خال ریا خوده بگیرن. یعنی اوا شهید آجیش بو وره روح خدانه خود تعالی جی و ساخ و لرق اعلان دکه و مرتبه دوا مرتبه که مزنه خود تعالی مرتبه که ولی یگو پیغمبر ما علیه الصلاة والسلام که هم بزانن دفعه جا تکرار کرد یگو او جی دوی ریه ده شهید ببو ساغ بو دیسا شهید ببو دیسا ساغ بو دیسا شهید ببو. وجا الحمدلله ریکی ولی یگو خسار تدنین ضرر تدنین حیات تده هیا. خود تعالی به حیات دائم بخی نصیب ما انشالله. اب انسان هنی گو هاتن شهید کرن تریا خود ده ام همی شاهد و انسان هنی نه گو اف انسان هنی ریا خود ده بین جبو خود مجادلت کرن جبو ملت و مملکت خو بره آبدن ریا خود و پیغمبروی مجادله کرن خدمت کرن کچکوتایا خود دوام کرن حتی گروجا شهید بین اف مجادله هنی دوام کرن ریا خود تعالی در روح خدان او گهان و مرتبه او دائم ساخن او نمرینه. اف هاتنا میاگو ام هر سال تنه سر مزار و ام هر سال تنه ودر فاتحه و یاسین تخوینه جواره ام هر سال حیات و تخوینن و ام هر سال برنامه و پروگرام سر شهادت و چیتکن اف دلیل حیات و اف حتی تاریخ هبه حتی دنیا هبه او انسان ویل حق واده وی شکلی به معامله کردن و وی شکلی این بیر آنین. لورا ام تاریخ انسانیت دنیرن روژا حضرت آدم هاتی خلقاندن حتی ها او کسی گوتریا خود تعالی ده شهید بینه. Canê xwe dane, ruhê xwe dane, heta îro jî em behsa wan dikin, heta îro jî em heyata wan dixwînin, heta îro jî em wan ji xwe re dikin nimûne û mîsal û örnek. Ev delîl in ji saxbîna wan re. Em însanê ku bixwaze rêya heyatê bibîne çi dikin? Rêya va şehîda dixwînin digirin. Demekî heyat rêya heyatê rêya şehîda ye. Wê mîsal û nimûne û örnek bin ji bo heyata rêya heqiye û rêya rastiyê. Eca Xwedê Teala me jî di rêya we de bimeşîne înşallah. Xwedê Teala wê şuûr û wê îdrakê bêxe nesîbê me. Em rêya we daîm berdewam bikin û em jê cuda nebin. Xwedê Teala ji we razî be înşallah. Meqamê we bilind be. Ewa însana ew fedakarî kirin û ev rêya hej me re dîsa tekrar kirin, dîsa ev rêya henê ji me re rast kirin. Xwedê Teala heta roja qiyametê kesê ku ser vê rêyê bimeşin, kesê ku qencî û xêre bikin, kesê ku başiyê bikin, her daîm ew jî şîrîkê vê xêrê ne û vê qenciyê ne. Xwedê Teala aqîbetî welê bêxe nesîbê me jî înşallah. Xwedê Teala me tu carî ji rêya va şehîda, ji rêya xwe dûr neke, aqîbeta me hemiya li ser vê qenciyê û ser vê rêyê bîne înşallah. Ve axiru da'wana enilhamdulillahi rabbil alemin. Subhana rabbike rabbil izzeti amma yasifun ve selamun alel murselin velhamdulillahi rabbil alemin. El Fatihate ma'as salavat.